ما اتکگیں ناکو عمر کرا۔ ناکو عمر، تو چی کنگا ئے؟ ما واجہ غریبی کنگا آں، سادے پیشی ہو۔ سادے پیشی ہو۔ ٹیم بے پاس کنا۔ اے ناکو عمر پیشاں شاں شر کنگے، بنائینگے نے۔ ناکو شاں چی کنے، چلک کنے؟ شاں واجہ بے تات چے لکھے کنے کہ اے ناکو عمر ٹھکانے بیگاہ دکے نندی۔ ہاں، اے واجہ چلک بریسی۔ میں غریبانی جاگہ ہیں، ڈن سرے نے تگردے نے پیشی ہو۔ ہاں، وشے ناکو بلوچی جاگہ۔ ہاں۔ ہاں۔ میں غریبی گزاری ہیں۔ ناکو تو روچ چیچو ساعت بریسے؟ ما واجہ یکی و دو۔ چیچو گوازاں؟ واجہ ہمیں باندا گواز۔ ایشان ناکو سکارن گوں۔ ای واجہ غریب مردم نا۔ ای ساعت نہ بریسن، ساعت بریسن کا پادا نے۔ دست ٹونٹ ما پوچ چل باں۔ اے ناکو عمرے داس، ناکو عمر تو داس کجا تیز کتا؟ اے داس واجہ ما وست کفایت اللہ کرا تیز کفایت اللہ سوروا وڑا۔ ہو۔ سوروا۔ سوروا ہم تیز کتا، وست کفایت اللہ کرا۔ اے گونڈو کنداں چیا؟ اے گونڈو مارا کلاک زیراں واجہ گوشی، یعنی پیریں منا کلاک زیراں۔ ناکو بگا تو پیریا ما درو پیر بیں۔ ہر کسی روچ کہتے دنیا کسی کی نبی۔ وائی ورنا آں تو ما نی پیریں نی نو۔ او، ناکو شما گونڈو بیتے کسانی اچ شیطانی کتا شانی وڑا؟ اے نہ ما واجہ ما غریب بیتگیں، ما کجا شیطانی بیتگیں، ما۔ ہاں۔ ما شتگیں ڈگار رونگا، اشتر چارینگا، پسان بیتگیں۔ ناکو تو دبئی چچ سالا نشتے؟ ما دبئی واجہ بیتگاں 32 سالا، 33 سالا۔ 32 سالا ناکو عمر دبئی بیتا، ماشاءاللہ۔ او، ما دبئی بیتگیں۔ دبئی باز واد گوازینتگے۔ او، ما دبئی بیتگیں، بلے ما بازار شہران بیتگیں، ما زیادہ ہمیں گیابان بیتگیں۔ گیابان بیتگیں، گیابان بیتگیں، او۔ ما اے بازار چو بازار مازار نہ بیتا۔ یا زمانگی۔ او۔ او۔ نی اودا مردمے، مردم گوشی مردمے بگنداں، من زہیری کاں، من ملکی مردمے، ہاں۔ ہمیشہ گپ دیوانی کناں۔ ہاں۔ اودا مردم دگہ در قوماں۔ در قوماں۔ او عرباں، او بالکل۔ پٹھاناں، بلوچاں، پجاروک نہ۔ او۔ نی مردم گوشتاں جمعہ روچ، چھٹی روچاں مردم روتی مردمے ملکی ہاں۔ حالیگی سنگتی کرا رو۔ ہاں۔ ملکی مردمانی۔ ملکی مردمانی کرا ہمیں بل نگور مردم بیتگاں۔ او۔ مند مردم بیتگاں۔ مند مردم زیادہ نہ بیتا، چو یک دو بیتا، میں ہاں۔ یکی بیتا، میں ہمسائگ بیتا۔ ہاں۔ بلے ما رندا چنائی دیر بیتے۔ دیر بیتے ہو۔ او نی، بری وادے من دزی دزی شتگاں، چکری جتا۔ او۔ کہ پہ چھٹیاں روچا پدا ادا نہ نشتا۔ بالکل ہو۔ نگو شما ایشانی کتا بیتگے، چی کتا؟ ما ہمیں پسان اشتران بیتگیں۔ پسان اشتران؟ او۔ پسان بیتگیں، اشتر کا داتگاں، پسان بیتگیں۔ اے ڈگار کشتا اے، ادا میں جوہان بیتا۔ او، اے ڈگار کشتا۔ او، ادا ما گلہ رتا، گلہ مشتا۔ ادا ما ماش کڑب رشتا، مارا ادا اشتر بیتا، ما کھا داتگاں۔ کھا داتگاں۔ او، ما انی ناکو اے چی کنگایا؟ اے واجہ اسکول وانگا ایں، بلائیں مردماں زر والا ایں۔ زر والا ایں۔ ہاں۔ ایشانی نی کاروبار بازاں، گاڑی تچگا انت۔ ہاں۔ ہاں، اے ہنی طالب علم نا وانگا ایں۔ واد ہمراہی مردم بدلاں، چاگرد، علاقہ، جاگہ، ادرو بدل باں۔ ہاں۔ نہیں۔ ناکو تو اے دنیا انچو واد گوازیں، دنیا بارے تو چی گوشے؟ دنیا واجہ ہنی وشیں دنیا اے۔ ہاں۔ پیسرا چو مردم پریشانی نہ بیتا، چی نہ بیتا۔ او۔ وشیں شیر بیتا، روگن بیتا۔ او۔ او۔ آبری انچو پریشان نہ بیتا۔ اناں مردم پریشان نہ بیتا، آبری مردم چو زرنگ زرنگ بیتا۔ زرنگ زرنگ سکون توکا بیتا۔ او۔ اندگیں وقتا درو چیز سردیں آپا۔ او۔ او۔ وشیں ورگ ہا گوشت ہا۔ بالکل او۔ پیسرا ہمیں شیری و نائی و ہمیں پسی گوشتی و ککڑی گوشتی و انچیں مردم وقتا مردم صحت مند بیتا۔ صحت مند بیتا، بیماری نہ بیتا۔ او انی ہمیں کم بخت ہمیں گڑا کوا کاش، چلیما کاش و۔ او۔ ہمیں دیگه بری ودے کولگی، بری پا دردگی۔ پیسرا نکو شمار بیمار نہ بیتگے تو بگو۔ ما انا ما بیمار نہ بیتگیں۔ ہاں۔ پیسرا کہ مردم بیمار بیتا، ڈاکٹر نہ بیتا۔ ہاں۔ فلانی درد یا گرتا، دیران، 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 نارتی، لاتی وش بیتا، لاتی مرتا۔ ہاں۔ ما گوشیں 1 بجے بزاں 2 بجے۔ او، زانگ نبی۔ ما گوشیں 2 بجے بزاں 3 بجے۔ او۔ او، 5 بجے بزاں ما گوشیں 4 بجے۔ شما بزاں ٹیم نزانتا، شما اثر انچو زورتا۔ اما نزان گڑی گون نیستا واجہ۔ اما شما گوشتا نی مثال 6 بجے بیتا، شما 5 بجے۔ او۔ ہاں۔ نی واجہ پیسرا گڑی نبیتا۔ او۔ نی ظہر نماز ساہگ پاد کتا۔ ہاں۔ کہ ساہگ اشتاتگے، او ڈوکے دور داتا، نی ساہگ پاد چو قدم ہے۔ ہاں۔ نی قدم کتا، نی نماز کتا۔ او۔ نی ہنی واجہ گھڑی ہیں، ملا ہیں، بانگ ہیں۔ ما تل در راہ چتا شتگیں۔ ہاں۔ ادا ما صحبہ درتکگیں۔ ہاں۔ اے ٹیم با منے وڑا شتگیں۔ ہاں۔ برے ما کہیر نہ شتگیں، برے ما بلا شتگیں۔ برے ما ڈنگا شتگیں۔ برے ما ٹالویگا شتگیں۔ ترتگے؟ نہ، ہشتر سرا شتگیں، کاہ آورتا۔ کاہ آورتا۔ او، کاہ زرتا۔ شپا جلتگے، پدا ایدگہ روچا درتگے۔ روچا جلتگیں، سئے روچا جلتگیں۔ کدمے کاہ آورتا۔ ماشا چیاں آورتا۔ گوہار۔ نی ہمودا ڈگار کشار بیتگاں، ما ہمودا نشتگیں۔ او۔ ما ہشتراں کاہ داتا ہمودا۔ برکانی کورا شتگیں، پیروک کورا شتگیں۔ نی منے، گڑا نی منے زراں بدیے۔ ناکو زراں بدیے۔ ہمچ کنی دستا کس کا برے۔ نی وجہ نی ہستے، نی اللہ تعالی دگہ سواری داتا۔ او۔ ہشتر ہما غریبیں مرد تا، پیسرا گاڑی نہ بیتا، او۔ موٹر سائیکل نہ بیتا، موٹر سائیکل نام بیتا پلپٹ۔ او۔ سائیکل نام بیتا یٹال۔ یٹال۔ او۔ ہاں۔ سائیکل نام بیتا یٹال۔ ہاں۔ گاڑی نام بیتا موٹل۔ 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 گاڑی شما گوشتے موٹل۔ ہاں۔ نی گوکا وجہ ماندا یا گاڑی بیتا، جیپکے بیتا۔ ہاں۔ جیپکے، کروزرکے بیتا، بکسکے۔ ہاں۔ یا کلنڈکیں گاڑی واجہ عبدالرحمن یوسفا بیتا۔ ہاں۔ او دگہ گاڑی مند توکا نہ بیتا۔ تربت گاڑی یا گوانڈکیں جیپکے بیتا، سیاہکیں۔ ہاں۔ دزمالی ہیں کماشکیں مردیا گون بیتا۔ ہاں۔ سربرا پہ چن پہ چتک متک پہ پچ بیتا۔ ہاں۔ کلنڈکیں جیپکے بیتا سیاہکیں۔ ہاں۔ مند کرا 30 کلدار بیتا، 5000 کلدار بیتا۔ ہاں۔ ما بس آتکیں 50 کلدار، 30 کلدار۔ اچھا، تربتا چے؟ ہاں۔ راہ کچا بیتگاں؟ ابھی راہ ہو بلے۔ اے گپا کنے، اے گپ چچ سال ہیں؟ آ وجہ بیتیں تقریباً سنا 50 ہے، 40 ہے، 50 اندازہ، 50 ہے، اندازہ 60 ہے، ہمیں وجہ۔ ہاں۔ شما اے ٹائم دبیا شتے، چطور شتے اشترانی سرا؟ ما وجہ لانچا؟ انچو پہ اللہ خدائی کہ لہتے مسلمان مردم روگا یا۔ ہاں۔ ما ہمشانی ہمراہ بیتیں گوشت۔ انچو شتے گوں؟ شتے گوں۔ ویزا، پاسپورٹ سسٹم؟ ویزا، پاسپورٹ میں کرا ہچ نیستا۔ انچو شتے؟ ما شتے واجہ راشد ملکا دبیا مارا ہچ نہ گوا۔ ہاں۔ شی غریبیں مردم ہر کا کار کم کن۔ ما ہمدا کار کو کم ملکی سالی کپا۔ ہاں۔ پدا گڑا ما رندا یا پاسپورٹے لوٹائیں۔ ہاں۔ مسلمان مردم ہمت کو، مئے زمان دا مئے ویزا جتے داتے۔ او۔ منی ویزا لین شیکیا جاتا۔ او۔ منی ویزا جتے داتے، منا گوشی تو ہستیں، اگر ما اڑی بکنے ترا 6000 رسی، تو غیر قانونی اتکگے۔ او، بالکل۔ ما گو، ما غریبیں مردم، گوشی پرواہ نہیں، تو غریبے، تو چلی۔ او۔ بیچارگاں گوازینتگاں نی۔ انیگیں وقتا نبی۔ انیگیں وقتا نیلاں۔ قانون ناکو ترا نی چیچ سالیں دبیا چی اتکگے ہمے دائے؟ ہاں۔ 2007۔ 2007 اتکگے؟ 2007 مارا نوکری اجازت داتا۔ ترا 15 سال بی بزاں ادائے۔ 2007 ہپتمی ماہ مارا گوشتگی نی شمارا اجازت ہے، منی کرا کار نی، شما برے واجہاں۔ ما 4-5 ماہ ہمودا انگت ترتگیں۔ ہاں، کار شواز کتا؟ ما کار شواز کنیں، گوشی انی کار نی، بلے ما نی کار شرکت لوٹاں، کسانیں مردم لوٹاں، شما پیریں نے، او۔ شما نداریں۔ مارا کمکے کارے بستے، پدا کلاگے زرت، گوشی بلے ما اتکیں۔ نی گڑا شما باریں دگہ نی شما جوانی توکا نی چہ کار شریں بیگا شما وقتا، مئے پیریں مئے وقت نہ کو چشیں وشیں چیز ما ہچ نہ گندیں۔ ہاں۔ من یالا شمئے دور وشتر بیتا۔ مئے گا ہو پیسرا پریشانی نہ بیتا، غم نہ بیتا۔ ما شپا روچا پساں بیتگیں، اشتراں بیتگیں، ڈگار کشتا اے، ہاں۔ رمگا بیتگیں۔ شپا ماتکیں ما وارتا شیر، وارتا روگیں۔ ہاں۔ پدا نی بچکاں شپا لیب کتا۔ دیوان کتا۔ ہاں، ما لیب شپا لیب کتگے۔ ہاں۔ کسا دم نہ برتا، انچو مردم ڈڈ ڈڈ۔ ہاں۔ ما شپا داں صوبا راہ بیتگیں، ما دم نہ برتا۔ دم نہ برتا۔ اے نہ زانتا پاداں بے درد نہ کتا۔ ہاں۔ انی ما ادا رند، ادا بگار رند کائیں کپیں۔ کپیں، ہاں، بالکل، ہاں۔ گوشت کپیں۔ نندے پاد کنیں، پاد کائیں، نشت نہ کنیں۔ ناکو ما چو اشکتا، ہاں۔ مئے دور توکا نہ بیتا کہ وہداں شپاں مثلا، یکے دارا بیتا، یکے کاہا بیتا، یکے پساں بیتا، اتکگاں شپا دیوان بیتا۔ ہو۔ اے وڑیں چیز بیتا۔ ہو، پیسرا وجہ شپا کستیں۔ انگو نگورا شتگے، دشتا شتگے، مردماں لیڑو مٹ کتا، کائیگر مٹ کتا۔ او لیڑو تاچیں، گروہ تاچی کتا۔ آیا گوشتا منی تیزتریں، آیا گوشتا منی تیزتریں۔ انی سائیکل تاچیں نہ کاو کنا۔ انی تو با تو بل بازارا برو۔ ہاں۔ ہونڈایاں گور گور ہیں، پیسرا تو شتگے لیڑواں دریپتا، شپا باہندے کتا، گوست پینڈا گپتگاں کپ۔ نی تو برو ہونڈایاں بچار، پیک اپاں بچار۔ ہاں۔ ہمے مردم بیتگاں، ہشترکے مہارے بیتگے۔ ہنی کرولایاں سواراں۔ ہاں، ہونڈایاں سواراں۔ کرولایاں سواراں۔ تربت بازارا وجہ شتگے یا کلنڈکیں جیپکیں گاڑی پہ بیتا۔ ہنی تو برو شہ ہمرو یا مردم تربت بازارا برو، تو روڈا گوازیں تو نگے تو گندے تو پورا تباہی شہر۔ ہاں، بالکل۔ تمپا شتگے وہد زمانگاں دہکان بیتگاں، پجارو بیتگاں، نائے داتگے وشیں، زیتونے داتگے، او شلگمے داتگے مارا۔ انگو ما ڈگاران سرا کارا رمگا بیتگیں، ڈگاران سرا کیٹگ بیتا، تیجگ بیتا، ماش بیتا، کڑب بیتا، گلہ بیتا، مالکا روتا، وارتا، داتا، گلہ۔ جوہان چو مچ بیتگاں۔ شما دیست کہ ناکو عمر ءَ مارا باز چیز گوشتگ انت کوانیں کہ ما نزانتگ اتاں۔ ناکو عمر ءِ منت واریں گوں نماسگانی ہمراہی ءَ مارا دیوان ءَ دا۔ اے وجہ من گستے منی براتم چکاں گوہارزتکاں۔ ہاں۔ او، اے منی نماسگاں۔ نماسگ صاحب۔ ہاں، نماسگاں چکاں گوہارزتکاں، برازتکاں۔ بلے اے مردا گندے، اشی ادا اشی نشتگ، اشی ابرے گرما منی پاست کا کاپر چینا وقت کئی رونا من پسی تاچینتگ اشی۔ ہاں۔ بشکے ہو، اشی، اے اشی۔ شیطانی گڑا۔ ہاں۔ ناکو عمرا تکلیف مدی ہے، ہاں۔ ہاں۔ نہیں۔ نہیں۔ ناکو شام پتہ صوبہ ساعت کنے اگا شپا۔ اے بارے اندا میں شاید ہم برساں، شاید بعد من واب گئی۔ ہاں۔ منی پاد درد کناں۔ ہاں۔ من شپا پدا یکے اڈ کناں، منی پدا وپساں۔ ہاں۔ ہاں، پدا شپا رویں مردم بٹی دبارے پچگی وا، ہاں۔ چائے کوپے پچگی وا۔ بالکل صحیح۔ یا برے نی ہمیں لاپ شوہازا مردم تری۔ پدا نہیں۔ ناکو عمر باز محنت شما وارے، نی منی مارا راز باز ٹیم داتے۔ ہاں۔ ہاں۔ نی منا یا گاڑی بدیے۔ ہاں۔ گاڑی نہ دے منا، یا چینے بدیے، اشتری بدیے۔ اشتری بدیے، ناکو سوار بھی تر رہی۔ ہاں، شرے۔ شما برو پتانی کرا 50، 50 ہزار پچ گرے، بیائے ناکو بدیے۔ ہاں۔ منی سنگت عمر اشیں۔ دودائیں۔ ہاں؟ ہاں۔ یہ دودا لوپرے، چو شر۔ لوپرے؟ ہاں، شر۔ وشیں ہو۔ وشیں سلام کرے۔ مہربانی تے بیا، دستا ملاریں۔ دل وش بی میں۔ ہاں، گڑا شما کدی روئے تربتا بارے؟ ما رو انشاءاللہ۔ ہاں۔ تو شتے گڑا دبیا بدا۔ ہاں، ما نی گڑا بارے بلکن دبیا ہوں نصیب نی۔ مہراج مرید یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، نوکیں فلم او ویلاگانی واسطہ گھنٹی نشانہ بجنے۔